آمین، آمین۔ سمے دا اجر عظیم عطا فرماوے۔ آمین۔ میں ݙو ڳالھیں سݨاوݨن، اڄ دی سوہݨی رات دی برکت ہی ݙساوݨی ہے۔ سبحان اللہ۔ آقا حسین دے خون دی برکت ہی ݙساوݨی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وفا دی ہتھاں تے لیک ہووے۔ کیا بات ہے۔ توجہ کریسو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ وفا دی ہتھاں تے لیک ہووے۔ بے شک۔ تے وچ محبت شریک ہووے۔ وفا دی ہتھاں تے لیک ہووے، ملک سجاد صاحب، وچ محبت شریک ہووے۔ خدا آکھیندے میں بخش ݙیساں، پر بندہ نیت دا ٹھیک ہووے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اگر حق دی ڳالھ تے ہاں ٹھرے تاں ول سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ چٹیاں ݙاڑھیاں والے دوئی ݙیندے ٻیٹھے۔ ایں کنوں میݙی وݙی خوش نصیبی کیا ہووے، جتھاں چٹیاں ݙاڑھیاں والے میں نوکر کوں دعائیں ݙیون، آکھو خدا شان ݙے ݙیندے۔ خدا آکھیندے میں بخش ݙیساں، پر بندہ نیت دا ٹھیک ہووے۔ الحمد للہ، الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی حبیبہ سید المرسلین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فیہا یفرق کل امر حکیم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙٹھے رات میں خواب عجیب جیہاں۔ کیا بات۔ لفظاں تے غور کرے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میݙے واسطے تساں ڈھیر ہی وے۔ متݨ آکھو کہ اساں ݙو چار ٻیٹھے ہیں تے مولوی کیویں پڑھسے؟ آکھو بندے چار ہوون، ہوون کھرے تے چس بݨدی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بندہ چار ہوون، ہوون کھرے۔ کیا بات ہے۔ چس بݨدی ہے۔ ݙٹھے رات میں خواب عجیب جیہاں، سدھ کینی کتھ مہمان آسے۔ واہ واہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کیا بات ہے۔ انہیں رستہ لئے اساں ٹر پیسے، ݙٹھا راہ وچ ہک غستان ہاسے۔ انہیں رستہ لئے اساں ٹر پیسے، ݙٹھا راہ وچ ہک غستان ہاسے۔ ہک ہݙی آئی میݙے پیر تلے، ہک ہݙی آئی میݙے پیر تلے، او منظر ݙیکھ حیران ہاسے۔ او ہݙی ٻولی بندیا ݙیکھ تے ٹر، اساں تیں وانگوں انسان ہاسے۔ نعرۂ تکبیر، بولو یار، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ او ہݙی ٻولی بندیا ݙیکھ تے ٹر، اساں تیں وانگوں انسان ہاسے۔ دلوں ݙکھاوے بغیر چم چا، توں شام چم چا، سویر چم چا۔ تلو ݙکھاوے بغیر چم چا، توں شام چم چا، سویر چم چا۔ اکرام حج دی جے ہئی تمنا، تاں اپݨی اماں دے پیر چم چا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ وݙی رات ہے، برکت والی رات، خوش نصیب او لوگ جنہاں کوں اے رات نصیب تھیوݨی ہے۔ خوش نصیب او لوگ جنہاں کوں اے نصیباں والی رات ملسے۔ میں ہک شعر سوہݨے رب دی شان، سوہݨے رب دی شان دا ہک شعر پڑھدا پیاں۔ کوئی زبان خاموش نہ رہوے، سارے پڑھو۔ کر بندیا اللہ اللہ، کلہا ویسیں کلہا۔ ملک دی تعریف نہیں کریندا پیا، خان دی نہیں، تہاݙے رب دی تعریف کھڑا کرینداں۔ پڑھو چا سارے۔ کر بندیا اللہ اللہ، کلہا ویسیں کلہا، کلہا ویسیں کلہا۔ کر بندیا اللہ اللہ، کلہا ویسیں کلہا، کلہا ویسیں۔ کوئی زبان، کوئی زبان خاموش نہ رہوے، اپݨے رب دا ناں گھنو۔ کلہا ویسیں کلہا۔ کر بندیا اللہ اللہ، کلہا ویسیں کلہا، کلہا ویسیں کلہا۔ اوندی شان بے حد لا حد ہے۔ اوندی شان بے حد لا حد ہے۔ او لا شریک صمد ہے۔ او لا شریک صمد ہے۔ اوندا ثانی نہ کوئی اللہ۔ کیا بات ہے۔ ثانی نہ کوئی اللہ۔ کلہا ویسیں کلہا، کلہا ویسیں کلہا۔ او زبان کیݙی چنڳی ہے جیڑھی زبان تے سوہݨے رب دا ناں ہووے۔ کر بندیا اللہ اللہ، کلہا ویسیں کلہا، کلہا ویسیں کلہا۔ صلوات دے بعد نیک لوگو، عظیم لوگو، او عظیم لوگ ہوندن جیڑھے حضور دے ناں تے ٹھردن۔ بے شک، سبحان اللہ، کیا بات۔ میݙے کولوں سیاݨے لوگ موجود ہن۔ میں پھوتی کائنی جو پھوت بݨا کھڑاں، وݙا خطیب بݨ تے کائنا۔ کیا بات ہے۔ میں انہاں چٹیاں ݙاڑھیاں والیاں دا نوکر ہاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ علماء دا خادم ہاں۔ او چنڳے لوگ ہوندن جیڑھے حضور دے ناں تے ٹھردن۔ بے شک، کیا بات ہے، کیا بات ہے۔ حضور دے ناں تے خوش تھیندن۔ حق ہے۔ مقدر والے لوگ ہوندن۔ بے شک۔ حضور دے نال محبت کریندن۔ اڄ دی سوہݨی رات، بزرگاں حکم کیتے، اڄ دی رات دی برکت ݙسو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ شان ݙسو۔ میݙے ویر ملک سجاد دا حکم ہے جو بیٹی دی شان دے ݙو جملے سݨیسو۔ ملک بشیر احمد صاحب دا حکم ہے جو آل دا ذکر ضرور سݨیسو۔ میں برکت پاک حسین دے خون دی برکت ݙساوݨی ہے۔ کیا بات۔ توجہ کرو، اڄ دی سوہݨی رات، بابرکت رات۔ مولا علی پاک فرمیندن، مٹھے مدنی پاک فرمائے، نبیاں دے امام فرمائے، اے 15 شعبان دی رات اے، 15 شعبان دی رات اے۔ اے شام کوں جیڑھے ویلے سورج لہندے، سورج غروب تھیندے، اللہ اپݨی شان دے مطابق، اپݨی شان دے مطابق، کریم رب العالمین اپݨی شان دے مطابق پہلے آسمان تے جلوہ گر تھیندے۔ آکھو پہلے اسمان تے سوہݨا رب شان دے مطابق جلوہ گر تھیندے۔ آکھو جݙݨ سورج شام کوں لہندے، 15 دی رات آندی ہے، رحمت دے 300 دروازے رب کھول ݙیندے۔ اللہ رب العالمین دی رحمت آوازاں ݙیندی ہے، ہے کوئی بخشش منگݨ والا، میں رب کوں بخش ݙیواں۔ ہے کوئی معافی منگݨ والا، میں رب معاف کر ݙیواں۔ ہے کوئی توبہ کرݨ والا، میں رب اوندی توبہ قبول کراں۔ میں تہاݙے کنوں پچھداں، میݙے نبی سئیں فرمائے، آکھو میاں پورے سال دے وچ ٻئیاں راتیں ادھ رات کوں ہک رحمت دا دروازہ کھلدے، نیک لوگ فائدہ چیندن، آکھو عاشق بݨ ویندن، مومن بݨ ویندن، آکھو مقام گھن ویندن، آکھو رحمت دا ہک دروازہ کھلے، آکھو او مقام گھن ونڄن جاڳ تے، آکھو 15 شعبان دی رات کوں اللہ رب العالمین رحمت دے 300 دروازے کھول ݙیندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ او شب رات خدا دی، او نعمت ہے ساݙے بخت جڳاوݨ آ ڳئی ہے۔ کیا بات ہے، کیا بات۔ او شب رات خدا دی، او نعمت ہے ساݙے بخت جڳاوݨ آ ڳئی ہے۔ کیا بات۔ اے ہاسے کیڑھے کم کیتے، ساکوں یاد ݙیواوݨ آ ڳئی ہے۔ اے ہاسے کیڑھے کم کیتے، ساکوں یاد ݙیواوݨ آ ڳئی ہے۔ ایندے نال ملݨ تے او رب ملدے، ایندے نال ملݨ تے او رب ملدے، رب نال ملاوݨ آ ڳئی ہے۔ او منگو معافی حیدر جرماں توں، ساکوں یاد ݙیواوݨ آ ڳئی ہے۔ سبحان اللہ، واہ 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 واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اگر ہاں ٹھردا پیا ہووے، اماں دے ثواب واسطے ہتھ چا کے سارے آکھو چا سبحان اللہ، اللہ اکبر۔ اوویں ساریاں راتیں او رب دیاں ہن، اوویں ساریاں راتیں او رب دیاں ہن۔ پر اعلیٰ رات شعبان دی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جو منگݨا ہے اڄ منگ گھن توں، فرمایا ذات خدا دی ہے۔ ہیں رات برات او خدا ݙیسی، اے ڳالھ سچے قرآن دی ہے۔ اڄ قمری مولا بخش ݙیسی، جو امت نبی سلطان دی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ٹھردا پئے تاں ولا۔ سبحان اللہ۔ آمین سئیں۔ حضور، میں تاں ایں آہدا ہاں، میں تاں ایں آہدا ہاں، اے فقیرو آ ڳئی شب رات ہے، اے فقیرو آ ڳئی شب رات ہے، اے فقیرو آ ڳئی شب رات ہے۔ او اڄ ونڈیسی رب سوہݨا خیرات ہے، اڄ ونڈیسی رب سوہݨا خیرات ہے۔ اے فقیر۔ برات ہے۔ او توبہ کر گھن ہر گناہ توں ویلا ہیوی۔ توبہ کر گھن ہر گناہ توں ویلا ہیوی۔ اوئے اللہ دا قرآن اعلان کریندے، فیہا یفرق کل امر حکیم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا قرآن اعلان کریندے، ہیں رات کوں ہر حکمت والا کم تقسیم کر ݙتا ویندے، ہر حکمت والا کم ونڈا ݙتا ویندے۔ او میرا سردارا، موت وی لکھیج ویندی ہے، زندگی وی لکھیج ویندی ہے۔ آکھو ایں کݙݨ مرݨے، اے وی لکھیج ویندے۔ ایندا رزق پورے سال اچ کتنا ملݨے، اے وی لکھیج ویندے۔ او میں منت کر تے آہداں، او جݙݨ موت وی لکھیج ویندی ہے، حیاتی وی لکھیج ویندی ہے۔ آکھو ہیں محفل دے اندر، اماں دی قل خوانی دی محفل دے اندر، آکھو زندگی دی پہلی تے آخری محفل سمجھ کے، آکھو دلوں توبہ کر گھنو، زندگی دا پتہ کائنی۔ آکھو اماں وی ٹر ڳئی ہے، پتہ نہیں ساݙا وقت وی آوݨ والا ہے۔ اماں ساکوں پیغام ݙے ڳئی ہے، میں ویندی پئی آں، تساں میݙے پچھوں آوݨ والے ہیوے۔ میں ویندی پئی آں، تساں میݙے پچھوں آوݨ والے ہیوے۔ او کیوں بھل ڳئی موت کوں، اوئے موت والا تیݙے دل دے وچ ݙر بند نہیں تھیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او کیوں بھل ڳئی موت کوں موت والا، تیݙے دل دے وچ ݙر بند نہیں تھیا۔ انجام ݙٹھئی ہر ظالم دا، تیݙا ظلم جبر پر بند نہیں تھیا۔ او نہ عامر عمراں او ضائع کر، اڄاں کفن دے وچ سر بند نہیں تھیا۔ او کر توبہ جلدی، توبہ دا در کھلا پئے، در بند نہیں تھیا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جیوو پئے، جیوو پئے۔ اے جیڑھا حادثہ تھئے گیس آلا، آکھو کئی بندے مر ڳئن، کئی زخمی تھی ڳئن، گھر ختم تھی ڳئن، اللہ اکبر۔ آکھو جانور مر ڳئن، لیکن ول وی نماز نہیں وی پڑھدا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حق ہے قاری صاحب، حق۔ ول وی سوہݨے رب کنوں ݙردا نہیں وی۔ اللہ اکبر۔ رب دے عذاب کنوں نہیں وی ݙردا۔ آکھو انہاں دے گھر مک ڳئن۔ آکھو کنہاں دا ابا ہوسے، آکھو کنہاں دے بھرا ہوسن، آکھو کنہاں دے کوئی کجھ ہوسے، آکھو انہاں دے گھر مک ڳئن، او تیکوں ول وی لحاظ نہیں آندا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ حق ہے۔ تے میں ہتھ ٻدھی کھڑاں، آکھیں تاں پٹکا لہا کے تیݙے پیریں تے رکھیناں۔ اللہ۔ او میݙی شان اچ کمی نہیں آندی۔ میں منت کرینداں، او ملک ہئیں، ماݨ نہ کریں جو میں ملک ہاں، سردار ہئیں، ماݨ نہ کریں جو میں سردار ہاں، امیر ہئیں، امیرت تے ماݨ نہ کریں، حاجی ہئیں، حج کر تے ماݨ نہ کریں جو میں حاجی ہاں۔ آکھو نمازی ہئیں، نمازاں پڑھ تے ماݨ نہ کریں جو میں نمازی ہاں، خیرات کر تے ماݨ نہ کریں جو میں خیراتی ہاں۔ میں منت کرینداں، اگر ماݨ کرݨئی، میݙے سوہݨے نبی دی ذات تے ماݨ کریں، مٹھے مدنی دی ذات تے ماݨ کریں۔ مولا علی پاک فرمیندن، زندگی دے اندر ایہو جیہاں کم نہ کر، زندگی دے اندر ایہو جیہاں کم نہ کر، او زندگی دے اندر ایہو جیہاں کم نہ کر کہ توں جیندا ہوویں، لوک تیݙے مرݨ دی دعا منگن۔ کائنا، کائنا، ایہو جیہاں کم نہ کر۔ مولا علی پاک فرمیندن، او ایہو جیہاں کم کر کہ توں مر ونڄیں، لوک جھولی جھل کے آکھن، مولا جیندا رہویں ہا، وݙی عمر ݙیویں ہا، حیاتی ہووے ہا۔ اللہ دی قسم چا تے آہداں، او جݙݨ ایہو جیہاں کم کر تے، ایہو جیہاں سوہݨا عمل کر تے، اپݨی زندگی نبی دے ناویں لا تے، آکھو قرآن تے حدیث دے نال محبت کر تے، او جݙݨ مرسیں، مر تے قبر اچ بعد اچ ویسیں، حسین دا نانا پہلے چا کرم فرمیسی ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ میں سچ کھڑا آہداں، جݙݨ ملک رفیق تے ملک عبداللطیف، ملک اسماعیل گھر آوے نا، او جیڑھی چارپائی تے اماں ٻیٹھی ہووے ہا، اماں دی زیارت وی کرے نا، اماں کنوں دعائیں وی گھنے نا۔ اڄ او جݙݨ رفیق تے اسماعیل لطیف گھر آسن، اماں چارپائی تے نظر کائنا آسے، آکھو جھولی جھل کے روسن تے رو رو کے آکھسن، اللہ ساݙی اماں دی قبر کوں جنت دا باغ بݨا، ساݙی اماں کوں بہشت نصیب فرما۔ او دعا منگو، دعائیں ݙیوݨ والی ماں نہ مرے، او دعائیں ݙیوݨ والی ماں نہ مرے۔ میں ساریاں واسطے دعا منگدا پیاں، میں ساریاں واسطے دعا منگدا پیاں۔ جیون ماواں شالا جیون ماواں، جیون ماواں شالا جیون ماواں۔ خدمت گزار بولو، اللہ دے خدمت گزار۔ سال جیون ماواں۔ اللہ عزت وچ برکت کرے، اماں دی شان دا صدقہ۔ ملک سجاد کوں اللہ رنگ لائے۔ سال جیون ماواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ شاباش۔ جیون ماواں شالا جیون ماواں، لکھاں تے ہزاراں سال جیون ماواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ لکھاں تے ہزاراں سال جیون ماواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ ہائے لکھاں تے ہزاراں سال جیون ماواں، ماواں ٹھنڈیاں چھاواں۔ کون کہیں دے ݙکھ ونڈیندے، کون کہیں دے ݙکھ ونڈیندے، ماں دے باجھوں ڳل کون لیندے۔ اگر ڳالھ ایویں ہے، ڳالھ سچ ہے، ول سچ دا ساتھ ݙیویندے۔ ہتھ چا تے اماں دے ثواب واسطے زور نال آکھو سبحان اللہ۔ ٹھنڈیاں چھاواں۔ کون کہیں دے ݙکھ ونڈیندے، ماں دے باجھوں ڳل کون لیندے، او ماواں ٹھنڈیاں چھاواں۔ اڄ ول ساݙی ہر دم دعا ہے، اڄ ول ساݙی ہر دم دعا ہے، شالا جیوے ہر کہیں دی ماں ہے، او ماواں ٹھنڈیاں چھاواں۔ ہر چیز بازار اچ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ او وکدی ہے، کر غور ݙساواں کیا ملسے۔ خرمانیاں سیب انگور کنوں، اخروٹ بادام منگا ملسے۔ جئیں قسم دے عامر کھانے کھا۔ کیا بات ہے۔ او جئیں قسم دیاں مل، اوئے کھانے کھا، تیکوں صاف شفاف غذا ملسے۔ اوئے پر دنیا دا ہر کونا پھرنا پیوں ملسے نا ماں۔ بے شک، کیا بات ہے، کر سکتے۔ اجمل ساݙی ہر دم دعا ہے، اجمل ساݙی ہر دم دعا ہے، شالا جیوے ہر کہیں دی ماں ہے۔ او ماواں ٹھڈیاں چھاواں۔ نبی سئیں فرمائے، حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات فرمائے، حضور فرمیندن، 15 شعبان دی رات۔ بے شک۔ اے آخری فرمان تے ذکر حسین سݨاواں۔ حضور فرمیندن، 15 شعبان دی رات آندی اے، اللہ قبیلہ بنو کلب دیاں ٻکریاں، بھیݙاں دے والاں دی گنتی کنوں زیادہ گناہگاراں کوں جہنم کنوں آزاد فرما ݙیندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ حضور، کیݙے خوش نصیب لوگ۔ کیا بات۔ جیڑھے اڄ دی رات جاڳسن۔ کیا بات۔ اڄ دی رات رٹھے رب کوں منیسن۔ آکھو گناہگار ستا پئے، بخشݨ والا آپ سݙیندے، آ منگ تاں سہی۔ بے شک، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ کوئی ایہو جہے لوگ ہوسن جنہاں دے مقدراں تے تالے لڳے ہوئے ہوسن۔ کوئی ظالم شراب دے نشے دھت ہوسے۔ آکھو کوئی ظالم ہوٹل تے ہوسے، کوئی کیجیاں برا کم کریندا ودا ہوسے۔ لیکن او خوش نصیب لوگ ہوسن، آکھو جیڑھے اڄ دی رات، بچت والی رات، بخشش والی رات جاڳسن۔ حدیث مصطفیٰ دے اندر آندے، حضرت موسیٰ علیہ السلام دا امتی آکھو پتھر دے اندر 400 سال عبادت کرے۔ عیسیٰ علیہ السلام دا گزر جو تھئے، او پتھر دے وچ نور دیاں لاٹاں نکلیاں، یکا یک او پتھر پھٹ ڳئے۔ ہک وچوں بندہ ظاہر تھئے، عبادت کھڑا کریندے۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام نے پچھے، میاں، تیکوں، میں جلدی جلدی پڑھدا پیاں۔ عیسیٰ علیہ السلام پچھے، تیکوں چوکھا عرصہ تھی ڳئے؟ آہدے قبلہ، میکوں 400 سال تھی ڳن، میکوں 400 سال تھی ڳن۔ اتھائیں اللہ دا ذکر کھڑا کرینا۔ آپ پچھے، او تیکوں کھانا کتھوں ملدے؟ تیکوں ٹکر کتھوں ملدے؟ تیکوں پاݨی کتھوں ملدے؟ آہدے سوہݨا رب عطا فرمیندے، پاݨی وی مل ویندے، کھانا وی مل ویندے۔ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام عرض کریندن، مولا، اے کیݙا خوش نصیب بندہ ہے، ہیں کنوں ٻیا کوئی شان والا تاں کائنا ہوسے۔ جیکوں 400 سال تھی ڳن، تیݙی عبادت کھڑا کریندے، تیݙا ذکر کھڑا کریندے، تیݙی عبادت دے، توجہ کرو، تیݙی عبادت دے اندر مصروف ہے۔ اللہ فرمائے، میرا نبی آ، آخر دے اندر میݙا مٹھا محبوب آسے، اپݨے محبوب کوں بھیجیساں، میݙے محبوب دی امت ہوسے، یار کوں امت عطا کریساں، تے امت دی شان اے ہوسے، امت دی شان اے ہوسے، اپݨے یار دی امت کوں ہک رات ایہو جہی عطا کریساں، اوں رات دے اندر جاڳ کے اگر ݙو رکعت، او ݙو رکعت نفل چا پڑھسن، ایندی 400 سال دی عبادت دا ثواب ہک پاسے، انہاں دے ݙو گھڑی جاڳݨ دا ثواب ہک پاسے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جی باپے۔ کیݙے خوش نصیب ہوسن۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ پوری رات نہیں، اگر ہک گھڑی، ہک گھڑی وی جاڳ تے رٹھے رب دے اڳوں توبہ چا کر، آکھو او تاں معاف کرݨ والا ہے۔ بے شک، کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر۔